زمانے پہ کوئی پیر بھی تھا میں لو جن جن سمجھ آئی بابو تھا کہہ دو اور ایک دفعہ نعرہ مارو نعرے علی برگا زمانے پہ کوئی پیر بھی تھا میں لو علی برگا زمانے پہ کوئی پیر بھی تھا میں لو علی برگا زمانے پہ کوئی پیر بھی تھا میں لو علی باج محمد با علی باج محمد با کوئی پیر بھی تھا میں لو علی برگا زمانے پہ کوئی پیر بھی تھا میں لو علی برگا زمانے پہ کوئی پیر بھی تھا میں لو علی برگا زمانے پہ کوئی پیر بھی تھا میں لو اچھی ذات علی دی اچھی ذات علی دی کہیں نات علی دی علی جتنی کسے علی برگا زمانے پہ کوئی پیر بھی تھا میں لو علی برگا زمانے پہ کوئی پیر بھی تھا میں لو علی برگا زمانے پہ کوئی پیر بھی تھا میں لو مسجد شہادت ہے زمانے پہ کوئی پیر دکھا میں لو علی برگا زمانے پہ کوئی پیر دکھا میں لو چونکہ شاہ صاحب ہر آرام پر مجھ سے کلام سماعت کر سکیں اس کی چند اشعار پیش کرتا ہوں ہو سکے تو مل کے پڑھیے بہت ہی آسان کلام ہے کہ میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرا پیشوا علی میرے پیر دا سوال دنیا دا ہر ولی اور ہماری کوشش تھی کہ آج محفل کی جو زینت بنے ہیں محترم مہمان خصوصی صاحبزادہ
اتاہو رمان چھوڑ دامت برگاہ علیہ آپ آستان علیہ چھوڑ سکتے سب زیادہ نہیں اللہ دوار و تعالیٰ آپ کے علم میں عمل میں عمر میں مزید بربری عطا فرمائے اہلا و سالا مرحبا میں مرید ہاں علی دعا میں مرید ہاں علی دعا میرا پیشوا علی میرا پیشوا علی میرے پیر دا سوال ہے دنیا دا ہر بلی تکیا جس وقت کعبے اندر سارے صحابہ بولے سارے صحابہ بولے سب تو جدا علی مرید ہاں علی دا مرید ہاں علی دا مولا حسین امی جان کی نظر کر کے اجازت چاہتا ہوں سمجھ لیجیے کہ ہندے ڈیر وڈے لجپال نوکر زہرا دے او نوکر زہرا دے ہندے ڈیر وڈے لجپال نوکر زہرا دے نوکر زہرا دے رہندے مرن تو بعد وی نال نوکر زہرا دے او نوکر زہرا دے رہندے مرن تو بعد وی نال نوکر زہرا دے او نوکر زہرا دے اور کوئی
हसन हुसैन दे पाक है हमी सारे हाकिम है बेकमनी हसन हुसैन दे पाक है हमी सारे हाकिम है बेकमनी कुल वास तब हबदा नौकर जारा दे कुल गोस कुतब अबदाल नौकर सहरा दे ओ नौकर जारा दे होंदे देर बड़े लजपाल नौकर सहरा दे ओ नौकर जारा दे रंदे मरन तो नाल नौकर सहारा दे ओ नौकर सहारा होंदे देर बड़े लजपाल नौकर सहारा दे ओ नौकर सहारा दे नौकर सहारा दे रेंदे मरन तो बाद भी नाल नौकर सहारा दे ओ नौकर सहारा दे हजरत ग्रामीण की नाक के दौरान तशरीफ लाए हैं पीर तहकीकत रहे।